خدا کر علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ حدیث نبوی ثبوت ݙیواں، نبی دے بن کے بھرا ݙکھاوے۔ تݙاں منیسوں جے وانگے حیدر دے باب خیبر اݙا ݙکھاوے۔ سوار دلدل تاں تھیندا تائیں قرآن سارا مکا ݙکھاوے۔ بدوش احمد سوار تھی کے بتاں نوں بھنڄ کے صفا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ علی کوں ڳڑدائیں چوتھی جائے تے جب تساݙا خیال دل ہے۔ علی دے حق وچ لاف بکدائیں، خوف رب دا نہ تیکوں تل ہے۔ انہاں دے خاطر لڑدائیں ول ول، جنہاں نے رکھی ظلم دی سل ہے۔ اڄاں وی رکھدائیں امید بخشش، بہشت تھیا مخول کھل ہے۔ بغیر حب علی تسے کوئی ماء دا ڄایا چھڑا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ ہائے کون او جو کہ پیٹ، ہاں۔ سر کورا ہے خدا دے ویچݨ، او شوق حیدر کوں دم پدم ہا۔ نعرۂ حیدری۔ سر کورا ہے خدا دے ویچݨ، او شوق حیدر کوں دم پدم ہا۔ نبی دے بستر تے سمے حیدر، نہ خوف جن دا نہ دل کوں غم ہا۔ احد دی جنگ چا خیال کر، چا ہکو اکیلا علی دا دم ہا۔ تاں پاݨی بیر علم دا آݨݨ سوائے علی دا ٻئے کہیں دا کم ہا۔ تݙاں منیسوں جے وانگے حیدر دے کوئی شیر خدا تا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ تݙاں منیسوں وانگے حیدر دے وصف سارے رکھیندا ہووے۔ ٹکر دے وسوالی کوں چا قطار شتراں دی ݙیندا ہووے۔ معلم ایسا ݙسا تاں سہی فرشتیاں کوں پڑھیندا ہووے۔ بہادر شیر حق دا جو دیویں دا ہتھ ٻدھیندا ہووے۔ تݙاں منیسوں جے وانگے حیدر دے کوئی شیر خدا تا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ خندق دی جنگ دا نقشہ ݙکھاواں جو کیویں کیتی علی نے لڑ کے۔ فرشتیاں وی ݙتی مبارک درود نصر من اللہ پڑھ کے۔ اݙایا خیبر دا در حیدر نے اللہ اکبر دا نعرہ کر کے۔ اساں ول وی منیسوں چا بھلے ہو چا کوئی چل کے ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ علی اوہو جوان ہے حق دا جئیں نانگ ماریا بحد دے اندر۔ بوقت مشکل سݙیا سلیمان پہنتا حیدر مدد دے اندر۔ نبی دے سر توں نثار تھیندے کیویں لتھا ہے احد دے اندر۔ خبر محباں دی آ گھنسی حیدر لا کے لحد دے اندر۔ علی ہے رہنما ساݙا کر کے کوئی مشکل کشا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ علی دا ہمسر ݙسا ہے کیڑھا جو کعبے جیندی ولادت ہووے۔ کون ہے ایسا خدا دا بندہ جو کعبے اندر شہادت ہووے۔ جو دختر اپݨی ݙتی محمد اطیب رب تے عبادت ہووے۔ جو فاقیہ گھر وچ رہے ہمیشہ گدا گر کوں رڄا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ اڄاں ہے دل وچ حسد تساکوں سڑیاں کوں ہر دم سڑیندے رہسوں۔ ملنگ حیدر دے تنگ کر گھنے تاڑے مہݨے جھلیندے رہسوں۔ ہزاریں ہٹ کے توں وعظ کر کر علی علی تاں کریندے رہسوں۔ بݨا بݨا کے قلم دا نیزہ کلیجے دشمن دی جھلیندے رہسوں۔ اڄاں ہے طاقت نال حیدر دے کہیں دا شان رلا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ توں حوصلہ کر، اٻاہلا نہ تھی، زمانہ اور ہے بدلسی اڄکل، ظہور تھیسی امام مہدی دا، وار ݙیکھسوں جو چلسی اڄکل۔ توں اپݨا مہدی بݨا بݨا گھن، ایہو نتیجہ نکلسی اڄکل۔ بݨیسی ہک ہک دے پاس مہدی، متاں کوئی فخر پیا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ کریں نہ رنج ملال بھائی، میں ڳالھ آکھاں سمجھ اندر وچ۔ بغیر حیدر دے کہیں دا کم ہا جو ݙکھاوے بربر فتح پہر وچ۔ افطار روزہ کریسی کیڑھا جو ہک ویلے 40 گھر وچ۔ نماز دیگر قضا جو ہووے نمازی روہے خدا دے گھر وچ۔ وانگے حیدر دے کوئی نمازی لتھے ہوئے سجھ کوں ولا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ توں چھوڑ حاسد حسد تمامی، نہ کر اجائی فضول جھڳڑا، جو رات ہجر دا ستا ہے کیڑھا، نبی دے بستر تے بخوف خطرہ، فرشتے کھڑے سلامی، ستا ہے عاشق تان کپڑا، تاں آسوں پاسوں ویڑھ لشکر، نہ خوف جندڑی دا نہ ہووے خطرہ، اپݨی جندڑی کوں ویچ کے دل خدا دی گھنے مل رضا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ علی دا ثانی ݙسا ہے کیڑھا جو کعبے جیندی ولادت ہووے۔ کون ہے ایسا خدا دا بندہ جو کعبے اندر شہادت ہووے، جو دختر اپݨی ݙتی محمد طیب رب تے امامت ہووے، جو فاقیہ گھر وچ رہے ہمیشہ گدا گر کوں رڄا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ ہائے کون او جو کہ پیٹ ماء دے جھکاوے سر مصطفیٰ دے خاطر۔ ہائے کون ایسا کہ پکڑ کے ٻچڑے گدا کوں ݙیوے مکا دے خاطر۔ نمازی ایسا ہوئے تیغ تلے جھکاوے سر خدا دے خاطر۔ جو شیر شربت قاتل کوں پلا کے کر کے رہا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ گدا کوں ݙیوے یمن دی شاہی، کون ہے ایسا سخی تونگر؟ بجز علی دے سخی ہے کیڑھا جیندے در تے پلن قلندر؟ ہے دید مارے جہان اندر غریب پرور علی اکثر۔ بجز علی دے کوئی ساکوں آ کے صاحب سخا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ جو ایویں طاقت ہے کہیں بشر کوں، چا منیسوں ملال کیا ہے؟ بشر تے پہلے ݙسا اساکوں تمام رتبہ کمال کیا ہے؟ آ توبہ کر چا علی دے در تے، جھکاویں گردن تاں ڳالھ کیا ہے؟ علی دے ہتھ وچ صبا ہے طاقت، جنت تے کوثر ونڈا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ تݙاں منیسوں جو پیر تیݙے دے وصف سارے تمام ہوون۔ او خود بھی امام ہووے تاں ٻچڑے بھی خود امام ہوون۔ پیار خدا دا ایسا ہو جو فرشتے در تے غلام ہوون۔ عدالت ایسی کر کے ݙکھاوے جو فرشتے، ہاں، عدالت ایسی کر کے ݙکھاوے جو بادشاہ لا کرام ہووے۔ نہیں کوئی جھڳڑا چا منیسوں، ایہو جیہاں کوئی چل کے ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ علی دا ہمسر ݙسا ہے کیڑھا، جو کعبے جہندی اولاد ہام۔ گدائی بس کر، نہ چنتا کھس کر، گدائے حاصل ثواب کر کے، قلم دا رڳڑا جھیڑا پکڑ کے، رڳڑا عدو کوں خراب کر کے، علی دی دشمنی رب کریسی منزل عذاب کر کے، قبر دے وچ بھی حساب پچھن جناب ول ول عتاب کر کے۔ میں اتھاں بھی ݙیکھاں امام اپݨا، غیر کہیں کوں تاں بݨا ݙکھاوے۔ بشر حیا کر، خدا خدا کر، علی دا ہمسر کوئی آ ݙکھاوے۔ نعرہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سدا بحر و بر ہے سخاوت دا گھر ہے۔